ملأ عالم كونكم سبيشالي أو أمريكا إن بيرسون بأكل زلهم كمون بتليفون نحونا أقلقالي أماني الهايلة تولده سايكاتريك نيرسيو كترخبو التدليو زخونا يكون وشتاوي حساب تنكات زبزا حكم سبات لباو مخرخ لقسلكم زخيل حونا أقلقالي أماني لكم دويلكم كمون بز أب تحتي أب كومنتن أب ديسكريبشن زقد فلكم لينك كونتاكت ክትገብሩ ትኽእሉ ኢኹም ካብ ሃይማኖት ነፃ ካብ ቤተ እምነት ነፃ ዝኾነ ግላዊ ምኽሪ ዝልግሰሎም ብዙሓት በቲ ኣነ ዝሃብኩም ምኽሪ እውን ካብ ዝመላለሶም ሕማቕ ሓሳባት ዲሒኖም እዮም ካብ ዝነበሮም ሕማቕ መንገዲ እውን ተኣልዮም እዮም ብዛዕባ ወልፊ ሕማቕ ሓሳብ ዲፕሬሽን ዘጨንቐኩም ነገራት ምዝልወኩም ነዚ ኣብ ቅድሚኹም ተከቲሉ ትርእይዎ ዘለኹም ሓውና ኣገልጋሊ ኣማኒኤል ሃይለ ሳይካትሪክ ነርስ እዩ ኮንታክት ግበርዎ ኤምሓወይ كغتل خير تا لينك دما اب بوتا كومنتات